سلام دروت۔ یک چیزے آئی ءِ عنوان چوش اے وڑا انت، سولک ءِ توار۔ یک مردے است ات کہ آئی ءِ نام ءَ سولک، سکیں شریں ءُ لائقیں انسانے ات۔ آئی ءِ زندگی گوں دائم ءَ دہکان کاری ءَ گوست۔ پاس ءُ اشتر گوک داشتگ ءَ، بلے آئی ءَ وتی ہمے زندگی سک دوست بوت۔ وتی پس ءُ دلوتانی گوما مہری است ءَ۔ پس ءُ دلوت سک باز داشتگ ءَ، میتگ ءِ توکا جاگہی ہم کسان ات۔ گڑا وتی پس ءُ دلوتانی مہر ءُ دوستی ءِ سبب ءَ جنگل ءَ شت، وتی ملک ءُ ڈگارانی سرا دوارے جوڑ کت، ہمودا نشت۔ دوار سک شوک ءُ ڈولڈار ات، چاگلاں آپ سردیں مان ءَ، کہور ءِ سارتیں ساہگ ءَ تہتے ایر ءَ، کچکے ہم داشتگ ات ئے۔ من کہ مدام شتاں دوار ءَ، من ءَ انچو سما بوت من یک میتگے ءَ اتکگاں۔ چیا کہ میتگ ءِ ہر چیز دوار ءِ کہورانی چیرا گندگ ءَ اتک۔ میتگ ءِ ہر مردمے کہ جنگل ءَ شت پہ دار ءُ کاہ ءِ شوہاز ءَ، گڑا الم ءَ دوار ءَ آپ ءِ ورگ ءَ شت ءُ وتی گرمی ہم سرد کت۔ انچو انچو دوار سک نامدار بوت، سولک ءِ نام ءَ ایر کنگ بوت۔ آئی ءَ یک چکے است ات کہ آئی ءِ نام ءَ مراد بخش صالح۔ منی دوستیگیں سنگتی ءَ، ما مدام یکجاہ ءُ ہوار اتیں۔ آئی ءَ مدام وتی پت ءِ مدد کت ءُ مدام ہمے گپے کت کہ من چہ پت ءَ اے زندگی ءَ آزات بکناں۔ در ات چہ لوگ ءَ پہ وانگ ءِ ہاترا شت شال ءَ۔ واجہ سولک چہ گل ءَ بال بوت کہ منی بچ نوں منی زند ءِ چراگ انت۔ بلے بزگیں مات ءِ چم چہ ارس ءَ پر بوتاں۔ ہمے وڑا وہد گوزان بوت۔ یک سیٹھیں مردکارے واجہ سولک ءِ کرا کیت، گوشیت، تو وتی پس ءُ دلوتاں منی کرا بہا بکن، اے زر ءُ مالاں بزور عیش بکن۔ بلے واجہ سولک ءَ وتی پس ءُ دلوتانی گوما مہر است ءَ، اے گپ ءِ منگ ءَ رازی نہ بوت۔ درستیں میتگ ءِ مردماں گوشت، واجہ سولک وتی پس ءُ دلوتاں بہا بکن، اے زر ءُ مالاں بزور لوگ ءَ بنند بور۔ بلے واجہ سولک انگت اے گپ ءَ رازی نہ بوت۔ ہمے وڑا وہد گوزان بوت، واجہ سولک یک روچے ملئیں سہب ءَ وتی دوار ءِ دمگ ءَ پساں کہور ءِ ٹال برگ ءُ دیگ ءَ بی۔ اناگہ ءَ کہور ءِ شاہے پرشیت، واجہ سولک ہمے کہور ءِ شاہ ءِ ہواری ءَ کیت، زمین ءِ سرا کپیت۔ سک بے وار بی، مردم ہم نیست انت۔ گونڈوے ہمدا اوشتوک بی، گونڈو پہ تچگ روت، میتگ ءِ مردماں ہالاں سر کنت۔ میتگ ءِ دو سو نوجوان گوں دو کماش ءَ پہ تچگ کاینت، چارنت کہ واجہ سولک سک نگیگ انت۔ اشتاپ اشتاپ ءَ برنت میتگاں کہ درستیں مردم پریشان ءُ کوکار ءُ واہ ءُ زار انت۔ میتگ ءَ ڈاکٹر ہم نیست انت، یک ڈسپنسرے است انت کہ شہر ءِ نادراہجاہ ءَ کاری کتگ، میتگ ءِ مردماں علاج کنگ ءَ انت۔ یک نوجوانے پہ تچگ روت، ہمے ڈسپنسر ءَ کاریت، گڑا ڈرپ ءُ سوچن کنت۔ بلے واجہ سولک انگت ہما حساب ءَ انت۔ ہمے ڈرپ ءُ سوچن سرجم نہ بنت، واجہ سولک چہ دنیا ءَ روت۔ واجہ سولک ءِ مرگ ءَ چہ رند انگت ہما جاگہ ءِ نام انت سولک ءِ دوار۔ بلے دوار نوں آ پیشی دوار نہ انت۔ مردمانی روا ہم بند بوت۔ نوں مرگے ہم نہ گندئے کہ کوکو بکنت۔ ہر کجا ئے وش ءُ سلامت بات ئے۔